مدتی بعد عیسی به او طرفٚ دریاچه‌یٚ جلیل کی هو دریاچه‌یٚ تیبریه بو، بوشو. گرویٚ زیادی اونٚ دونبالٚ سر بوشوییدی، چونکی معجزاتی کی با شفایٚ مریضأن انجام بده‌بو، بیده بید. پس عیسی تپه جور بوشو و خو شاگردأنٚ امرأ اویه بینیشته. یهودیأنٚ عیدٚ پسخ نزدیک بو. وختی عیسی نیگاه بوکوده، بیده کی گرویٚ زیادی اونٚ طرف امون دریدی. فیلیپسَ بوگفته: از کویه نان بیهینیم تا اشأن بوخورید؟ عیسی ا حرفَ بوگفته، چون خوأستی اونَ امتحان بوکونه و خودش بهتر دأنستی کی چی بوکونه. فیلیپس جواب بده: 200 دینار نانم اوشأنَ سئرَ نوکونه، حتی اگر هر کدامٚ اوشأن ایپچه نان بوخورید. 200 دینار او موقع حدودٚ 8 ماه کارگرٚ مزد بو. ایتأ دیگر از شاگردأن به نامٚ آندریاس کی شمعونٚ پطرسٚ برأر بو، بوگفته: ایتأ پسر بچه ایسه کی پنج‌تأ نانٚ جو و دوتأ ماهی دأره. اما ان چوطو ا گرویَ سئرَ کونه؟ عیسی بوگفته: مردومَ بینیشأنید. اویه سبزه‌زار زیاد بو. او جمعیتٚ میأن 5000 نفر فقط مرد بید. او وخت عیسی نانَ فیگیفته و شکرگزاری بوکوده و اونٚ شاگردأن بینٚ اوشأنی کی نیشته بید تقسیم بوکودیدی. و ماهیأنٚ امرأیم هو کارَ بوکوده، به اندازه‌یی کی خوأستیدی اوشأنَ فده. وختی سئرَ بوستیدی، خو شاگردأنَ بوگفته: هر چی زیاد بمو خورده نانأنَ جمع کونید تا چیزی از بین نشه. پس اوشأن جمع کودیدی و از باقی‌مانده‌یٚ او پنج‌تأ نانٚ جو کی جماعت بوخورده بید، 12تأ زنبیل پورَ بوسته. مردوم با دئنٚ ا معجزه کی از عیسی ظاهرَ بوسته بوگفتیدی: راستی راستی کی اون هو پیامبری ایسه کی بأیستی به جهان بمو بی. عیسی وختی بفهمسته کی اوشأن تصمیم دأریدی اونَ به زور پادشاه بوکونید، او جایَ ترکَ کوده و تنهایی به کوه بوشو. غروب دم اونٚ شاگردأن به سمتٚ دریاچه بیجیر بموییدی. هوا تاریک بو و عیسی هنوز اوشأنٚ امرأ نیسه‌بو. اوشأن سوارٚ قایق بوبوستیدی و به او طرفٚ دریاچه، به طرفٚ کفرناحوم بوشوییدی. اما در ا موقع دریاچه بخاطرٚ وزشٚ بادٚ سختی کی امویی به تلاطم دکفته. وختی به اندازه‌یٚ 5 یا 6 کیلومتر پارو بزه بید، عیسایَ بیده‌ییدی کی آبٚ رو راه شوئون دره و قایقَ نزدیکَ بوستن دره. پس هراسانَ بوستیدی. اما عیسی اوشأنَ بوگفته: منم، نترسید. او وخت خوأستیدی اونَ سوارٚ قایق بوکونید کی قایق هو لحظه به مقصد فأرسه. روزٚ بعد جماعتی کی او طرفٚ دریاچه ایسه‌بید، بفهمستیدی کی به جز ایتأ قایق، قایقٚ دیگری اویه ننه‌بو و دأنستیدی کی عیسی خو شاگردأنٚ امرأ اونَ سوار نوبوسته‌بو، بلکی شاگردأن تنهایی بوشو بید. او وخت قایقأنٚ دیگری از تیبریه بموییدی و نزدیکٚ جایی فأرسه‌ییدی کی اوشأن بعد از شکرگزاری‌یٚ عیسی نان بوخورده بید. وختی مردوم بفهمستیدی کی نه عیسی اویه ایسه و نه اونٚ شاگردأن، او قایقأنَ سوارَ بوستیدی و به دونبالٚ عیسی به کفرناحوم بوشوییدی. وختی اونَ او طرفٚ دریاچه پیدا بوکودید، اونَ وورسه‌ییدی: ای اوستاد، کی ایه بمویی؟ عیسی جواب بده: آمین، آمین، شمرَ گم، می دونبال گردیدی نه به دلیلٚ معجزاتی کی بیده‌ییدی، بلکی بخاطرٚ او نانی کی بوخوردیدی و سئرَ بوستیدی. کار بوکونید، اما نه خوراکٚ فانی‌ره، برای خوراکی کی تا زندگییٚ ابدی باقییه، خوراکی کی انسانٚ پسر شمر فده، چونکی بر پسره کی خودایٚ پئر مورٚ تأیید بزه. او وخت از اون وورسه‌ییدی: چی بوکونیم تا کارأیی کی خودا خوأیه انجام بدیم؟ عیسی در جواب بوگفته: کاری کی خودا خوأسته‌یه انه کی به او کسی کی اون اوسه کوده ایمأن بأورید. بوگفتیدی: چی معجزه‌یی امر نیشأن دیهی تا با اونٚ دئن تر ایمأن بأوریم؟ چی کونی؟ امی پئرأن بیابانٚ میأنی منای کی خوراکٚ آسمانی بو بوخوردیدی. هوطو کی بینیویشته نهه: اون از آسمان اوشأن نان فده تا بوخورید. عیسی جواب بده: آمین، آمین، شمر گم، موسی نوبو کی از آسمان او نان شمر فده، بلکی می پئر بو کی نانٚ حقیقی از آسمان شمر فده. چونکی خودا نان کسییه کی از آسمان نازل به و به دونیا حیات بخشه. پس بوگفتیدی: ا نانٚ برای همیشه امر فدن. عیسی اوشأن بوگفته: من نانٚ حیات ایسم. هر کی می ورجه بأیه هرگز گرسنه نیبه و هر کی مر ایمأن بأوره هرگز تشنه نیبه. ولی هوطو کی شمر بوگفتم، هر چند کی مر بیده‌ییدی، اما ایمأن نأوریدی. هر کسی کی پئر مر ببخشه، می ورجه ایه و هر کی می ورجه بأیه، هیچ وخت اون از خودم دور نوکونم. چونکی از آسمان بیجیر نموم کی می خوأسته‌یٚ عمل بوکونم، بلکی بموم تا خوأسته‌یٚ کسیی کی مر اوسه کوده انجام بدم. و خوأسته‌یٚ کسی کی مر اوسه کوده انه کی کسأنیی کی اون مر ببخشه، هیچ کدام از دس ندم، بلکی اوشأن در روزٚ آخر ویریزأنم. و می پئرٚ خوأسته انه کی هر کسی کی پسر بیدینه به اون ایمأن بأوره، از زندگییٚ ابدی برخوردار به و من اون در روزٚ آخر ویریزأنم. او وخت یهودیأن درباره‌یٚ اون شروع به همهمه بوکودیدی، چونکی بوگفته‌بو: من او نان ایسم کی از آسمان نازل بوسته. اوشأن گفتیدی: مگر ا مرد، عیسی، یوسفٚ پسر نییه کی اونٚ پئر و مار امأن شنأسیم؟ پس چوطو گه کی از آسمان نازل بوستم؟ عیسی در جواب بوگفته: همدیگرٚ امرأ همهمه نوکونید. هیکس نتأنه می ورجه بأیه مگر پئری کی مر اوسه کوده اون جذب بوکونه. من اون در روزٚ آخر ویریزأنم. در کیتابٚ انبیا بمو کی همه از خودا تعلیم گیریدی. پس هر کی از خودا بیشنوه و از اون تعلیم بیگیره، می ورجه ایه. هیکس پئر نیده مگر او کسی کی از طرفٚ خودا بمو، اون پئر بیده. آمین، آمین، شمر گم، هر کی ایمأن بأوره از زندگییٚ ابدی برخورداره. من نانٚ زندگی ایسم. شیمی پئرأن بیابانٚ میأن منای بوخوردیدی، ولی به هر حال بمردیدی. اما نانی کی از آسمان نازل به، هر کی از اون بوخوره، نیمیره. او نانٚ زنده من ایسم کی از آسمان نازل بوسته. هر کی ا نان بوخوره، تا ابد زنده مأنه. نانی کی من برای حیاتٚ دونیا بخشم، می بدنه. پس بحثٚ تندی حاکمأنٚ یهودی میأن به وجود بمو کی ا مرد چوطو تأنه خو بدنٚ امر فده تا بوخوریم؟ عیسی اوشأن بوگفته: آمین، آمین، شمر گم کی تا انسانٚ پسرٚ بدن نوخورید و اونٚ خون ننوشید، در خودتأن زندگییٚ ابدی نأریدی. هر کی می بدن بوخوره و می خون بنوشه، زندگییٚ ابدی دأره و من در روزٚ آخر اون ویریزأنم. چونکی می بدن خوراکٚ حقیقی و می خون نوشیدنییٚ حقیقییه. کسی کی می بدن خوره و می خون نوشه، در من ساکن به و منم در اون ساکن بم. هوطو کی پئرٚ زنده مر اوسه کوده، منم به می پئر زنده‌یم. اونی کی مر خوره، توسطٚ من زنده مأنه. ا نانییه کی از آسمان نازل بوسته، نه مثلٚ اونچی کی شیمی پئرأن بوخوردیدی و به هر حال بمردیدی، بلکی هر کی از ا نان بوخوره، تا ابد زنده مأنه. عیسی ا حرفأن زمانی بوگفته کی کفرناحومٚ کنیسه میأن تعلیم دیی. خیلی از اونٚ شاگردأن با ایشنوستنٚ ا حرفأن بوگفتیدی: ا تعلیم خیلی سخته، کی تأنه اون قوبیل بوکونه؟ عیسی دأنستی کی اونٚ شاگردأن درباره‌یٚ اونٚ حرفأن همهمه کودن دریدی. اوشأن بوگفته: آیا ان باعثٚ شیمی انحراف به؟ پس اگر انسانٚ پسر بیدینید کی به خو جایٚ اول صعود بوکونه، چی کونیدی؟ روحه کی زنده کونه، جسم فایده‌یی نأره. حرفأنی کی من شمر بوگفتم، روح و زندگییه. اما بعضی از شومأن ایسه‌ییدی کی ایمأن نأوریدی. عیسی از اول دأنستی کی چی کسأنی ایمأن نأوریدی و کییه کی اون به دشمن تسلیم کونه. بعد از اون بوگفته: هنٚ وستی شمر بوگفتم کی هیکس نتأنه می ورجه بأیه، مگر انکی از پئرٚ طرف به اون عطا بوبوسته‌بی. در ا زمان خیلی از اونٚ شاگردأن وأگردستیدی و د اون همرأهی نوکودیدی. پس عیسی او 12 شاگردی کی قبلا انتخاب بوکوده‌بو بوگفته: آیا شومأنم خوأییدی بیشید؟ شمعونٚ پطرس جواب بده: ای سرور، کی ورجه بیشیم؟ کلماتٚ زندگییٚ ابدی تی ورجه نهه. و امأن ایمأن بأوردیم و دأنیم کی تویی او قدوس از پیشٚ خودا. عیسی اوشأن جواب بده: مگر شومأن 12 نفر من انتخاب نوکودم؟ با ا حال ایتأ از شومأن از ابلیسه. اون به یهودا، شمعونٚ اسخریوطی پسر، اشاره کودی، چونکی ایتأ از او 12 نفر بو کی بعد از مدتی عیسای به دشمن تسلیم کودی.